هذا جواز اليمن وانا بري منه، براه في صفحة التاريخ مذكورة. اما حملنا جواز اخضر بدل عنه، وارتاحت انفوسنا في ظل خنوره. نعم. ولا انتحرنا في امريكا على السنه، ولا قلبنا اليمن ثوره ورا ثوره. ونحمد الله صنع ما هي الجنة، ماني بنادم على الفردوس وقصوره. مالي بشعب زرع قاته بدل بنه، وحكومته ما افلحت حتى في الكوره. سلامتكم. التصوير هذا جواب من الشاعر أبو مازن أحمد حسين عبد الله اليمني من مواليد قرية طياب البيضاء على الشاعر المتنكر أبو شعثة. سلم جواز اليمن واستقبل اللعنة، لعنة على صفحة الأيام منشورة، ما يحمله غير لي ما يخيب ظنه. قوما ترد العدا لجات مكسورة، من جاع منهم ربط شله على بطنه، ما وطي الراس مثلك لاجل كندوره. ما انت يماني ولا نفخر تصير ابنه، وصلك علي للنسب واضح من الصورة. وإن كان تقدر تجب في الحرب والفتنة، اضرب برشاش ابو انتين ماصورة. حنا لها لا قبلت في ساعة المحنة، نشرب الغازي الباروت لا دوره. وما دام خنت الوطن يقصير الزنة، مضمون لو جن سوق تخين خونوره. سلامتكم. تسلم تسلم.